سلام كما يتوعلو كبرات تخطاتلتي فانو ايري تي في نلومي عربي 21 تقمتي فرق معالتن فرقان استلالو حفشاو زينا ومسنادو حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زعدم الشام تولده بقنتاتو دما فيلم ابنو الزبا اسمات بقعات تساتافنت تمهارو كبن مبال يسرحالو ابزو باغاش باركان صقمات تمهارو ناو تتمرتي بحاجز تعديلو اب نوس زبا صورنا بمويا سلطنو منسيات تمرقو اب كفل هاجر بلو نايل ناي السودان بزتولع قجت لعلي 177 تقتلوا هاجرات يوروبا وحبرت سعبينات حصرت ساعات نمقلال زكايد وركب بزي سمع تبتين منغست هندين كوبانا يورو بحاريتا جوجل لعلي 260 مليون دولار مقطعتي وسيم اب احداريت بيت تمرتي ماكلاين كلاين درجه اسمات بقعتن تودادارنتن تمهارو كبن مبال مس كلهم ناي سرح مشارختي بموهاد يسرح كم زلو دايركتور تاع بيت تمرتي ممهر جامع عثمان حبيروم لو ما عمت مسرح ممهارم مستمهارن اب استمدبلو غزي كم تجمره تكنولوجي حبريتا بيت فتنن بيت نبابن دما بزحاش اغباب دلو كوينو خمزلو زتقسم مرجمع بفلاي نشامناين 11 كفلتات دغف نزد اليوم تمهارو توسخ تمرتين مهاب مدب كمزلو بمحبار دغف ناي كل مشارختي كعزز تصويعون حالافي بيت صحفت تمرتي ابتين وزبا ممر ابراهيم اكد بغدو بقعاتن تساتافنتن ناي محياش مدبات ابتين وزبا اب زركب ابيتا تمرتي كايد كمزلون كم زغصلن بمحبار كونتات منبر تمهارو اب مسرح ممهار مستمهارن صقطي كيفتر ولا حتى يدليو خمزلو غليصوم اب احداريت بيت تمرتي ماكلاين كلاين درجه اسمات لو معمت 300 دق انستي زركبهم شحن كلتميتن تمهارو سرع اكاديمياو تمرتهم يكتاتلو خمزلو مسناي زي حلف عامت كنصاصر كلو دما اتي اهاز وسخ كمزلو كفلت تخيللهم ابوان حرنتاو قالسي اب شحن 985 زت مسرتت احداريت بيت تمرتي اسمات كاب نص زواتات اسماتن قال خفال نص زواتات حلحل هبرو كركبتن سلعان زمصو تمهارو تقبيلا ملؤ ناي منبرኦም وصايتات بمشفان التمهر كوينا منغست عمتاوي 12 مليون نقفا كم زمدبلا سنداتا ينصر اب زوباغاش باركان وزوباتات شامبقو فورتوساوا اقردتن غولجن محبر قطباو صقمات نزلهم تمهارو ناو تتمرتي بحاجز تعديلهم تصوعتي مينستر عيون محبر ودحنتن ابتن الزباتات ابزهبو حبرتا اتن حد عمت زمهر حجزنا وتتمرتي ابن الزبا شامبقون نسان كلتن ابن الزبا فورتساوان 88 ابن الزبا قردت 123 ابن الزبا غولج دما ن 88 تمهارو كم توهبه غليصوم اتم تحجزتي تمهارو بمحدرتي كبابي تصنيعم زتللي مخانومون ارغاغيصوم حاجز تقبر لهم سدرابيتات بقدوم اتدقف اب قصالنتن بقعتن دقوم اب تمرتي عبا استواصو كم زلو ارغاغيصوم اب زوبا عن سبا اب مدلدال ودابتات حربنياتات سنكولانن ممعبال عقمتاتومن تزتيم وكيل إرينا هاب تقرقش تسفى مريم نزدالو زينو صبصاب اللوام تخله كتقربه اب زوبا عن سبا اب مدلال ودابتات حربنياتات سنكولان كويناتن محيال عقمتاتومن زاتا كورزاتا كابر بعته كتاب 15 قمتي اب كلن نؤز زواتات تخايدو حلفي هاجراوي محبر حربنياتات سنكولان كنات إيرترا جنفر زوبا عن سوا آتو شمولا ولا جرجس دربحاتات ودابة أب محبر بزملكت أب زهبو حبريتا قطباوي نواتاون حكمنا وندقف كم اون نايل عدلات نكرخبو سلاز حقزوم زاقيت أولات محبر زي كونو كترنافو تسويعو
مدفع عدمه حضورات حماماتن قطباو ጸገማትን ካብ ቀንዲ ብድሆታት ሓርምያታት ስንኩላን ምዃኖም ጠቂሱ ድማ ነዝን ምቅላል ማሕበር ነቶም ኣዝዮም ጽጉማት ብምልላይ ገንዘባውን ዓይነታውን ደገፍ ክገብር ምጽንሑን ምህላውን ብምሕባር ኣብ መጻውን ብዝለዓለ ከም ዝቐጽሎ ገሊጹ ንኣገልግሎት ሕክምና ብዝምልከት ኣቶ ሽሞለ ኣብ ውሽጢ ዓዲ ንዝሕከሙ ሓርምያታት ስንኩላን 70 ሜታዊት ኣብ ወጻኢ ንዝሕከሙ ድማ 50 ሜታዊት ካብ ወጻኢታቶም ብማሕበር ከም ዝሽፈነሎም ኣነጺሩ ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ዞባ አንሰባ ኣቶ ተስፋጽን ግርማይ ብወገኑ ማሕበር ኩነታት ኣባላቱን በደቂቕ ብምፍላጥ መነባብሮኦም ንምምሕያሽ ዝገብሮ ጻዕሪ ክሕይለው ኣዘኻኺሩ ኣብ ሃገራዊ ማሕበር ሓርምያታት ስንኩላን ኩናት ኤርትራ ሓላፊ ክፍሊ ተሐድሶን ዳግመ ምዋሓድን ኣቶ አብርሃም ክፍለጽን ድማ ማሕበር ብሰንኪ ረሕቀቦታ ሕጽረት ኣገልግሎት መጓዓዝያ ውሕስነትን ካልእን ካብ ባንክታት ናይ ልቃሕ ዕድል ክረኽቡ ንዘይክእሉ ኣብ ርሑቕ ገጠራት ዝነብሩ ሓርምያታት ስንኩላን ዝተፈላለየ ደረጃታት ዘለዎ ናይ ልቃሕ ዕድል ኣርሒብ ይነጥፍ ከም ዘሎ ብምጥቃስ ዘጌት በደረጃ ሃገር ልዕሊ 16 ሚልዮን ናቕፋ ዘርጊሑ ምህላው ኣብሪሁ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኣብ ዞባ አንሰባ 2218 ኣባላት ኣለዎ ኣባላት ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ማእከል ትሕዝቶ ሃገራዊ ባንክ ደም ንምስሳን ካብ 17 ክሳብ 19 ጥቅምቲ ብወለንቶም 370 ቀረጺት ደም ለጊሶም ኣብቲ መደብ ዝተሳተፉ ኣባላት ፌደሬሽናት ቅድድም ብሽክለታ ኣትሌቲክስን ኩዕሶ እግርን ብዝትካደም ዘይትትካ ህይወት ወገን ምድሓን ዜግነታዊ ግዴታ ምዃኑ ብምጥቃስ መንእስያት ብትካላቶምን ውዳቤታቶምን ብዝለዓለ ክሳተፍዎ ኣዘኻኺሮም እዚ ከምዚኢሉ እንከሎ ኣብ ምምሕዳር ሚኒስትሪ ምክልኻል ኣባላት ጨንፈር ኣዋሃዲ ምፍናው ሰራዊት ብ19 ጥቅምቲ ተመሳሳሊ ተበግሶ ከም ዝወሰዱ ካብ ሃገራዊ ባንክ ደም ዝተረኽበ ሓበሬታ ኣፍሊጡ ኣብ ንዞባ ጾርና ንሰለስተ ኣዋርሕ ብክልስ ሓሳብን ግብርን ሙያዊ ስልጠና ዝቐሰሙ 75 መንእስያት ብ12 ጥቅምቲ ተመሪቖም ካብዚኦም እቶም 54 ብጽርበት ሓጺን ዝተረፉ ድማ ብምርባሕ ንህብዮም ሰልጢኖም ሓላፈ ሃማተ ኣብቲ ንዞባ መንእሰይ አብርሃም ተስፋ ማርያም ኣብ ዘስምዑ ቃል ዕላማት ስልጠና ሙያዊ ዓቕምን ብቕዓትን ናይቶም መንእስያት ክብምባል ንኸባቢኦም ብእወታ ንኽጸሉ ምዃኑ ገሊጹም حلافة ما تزوج دبوب من السي جرماي جبرو دما عقمتات من السيات معبال نحد أكل زقدف عمام كم زي كونه بمتكاس تمهرون من السياتن جون أكاديمية وتمرتهم من مياه وصلت أنا نقسمه ها ما تبذل على السرحة لزلوا مدب كم زخنة جليسهم وكيل تمرقت بوجنوز قسموا مياه وصلت أنا بسرح كمعبلو مخانم بمرقات سبت كلات تسربت حاتينن مينستر حرشان نزجبر لهم متحبار أمسكينهم كبرات عزبتنا الصعب أهجروا زينا يوم كتالهم كتسلو دقينا بخبر عدم أب كفل هاجر بلو نايل ناي السودان أب زحلفة كل التمعلتات بزتولع مريتاو كركر زتنكو قبيلاون هايمانتاون قتشت لعلميتن 7 كم التقتلو مع كان الزينة أكاليحن بتقتشت أستات ميتي وإن زقصول زتقصب صبات تقتشت جنا سلزي عرفة سباو كسرات كبل كم زقيل أميتهم أبتاخف لها جر كابور حملك ساب مسكرن بزتولع تمساسال القتشتات أستات 257 كم التقتلون لعلي سوسان حمشتن شح كم التمزابلون اتم صبات بتوسخية ردوم زغمزيلون كله تمال عسرات كمتين مرحينة مسغاغري منغستي تشاد زك او مسلماو سلفي نابقيتشت بممرحو كبير سباو كسارا كم زورده يقال حلهم بترئس ختما انجامينا بتركبن حيالو كتماتات زتولع قيتشت بوحدو 57 كم تقتلون 10 كم زقسلوني زغلت زلهم زحدك قيتشت دحر 2021 ابتا هاجر كاب زتولع تمساسالي تريوتات تزعابي سباو كسارا زورده خوين اللهم بخال وغن تمال عسرات كمتي اب غيني كوناكري أنصار مساجر منجست زكايد زنبر السلفي نابجت كم زمرحن حيالو سبات كم زقصولون يقلت علم أبجيني أبو ورحي مسكرن كل تشحن عسران حدن دحرس تخيد علوة تهاجر بمساجر منجستي تم حدر كم زلاز تغصب صبات أنصار تجزيو منجست زغن عترقام وتقاومات كايد مسنحو يردوم أب أفريقيا بحفشة معربة وكفال نيتا أهجر دم بفلاي زكايد زلو قدامه متتوات زتنكو علوان تتو عقرقرن يخون كم زلو نايك أربعة عزبتي يتقصون
መራሕቲ ሃገራት ኤውሮጳዊ ሕብረት ሳዕቤናት ሕፅረት ጸዓት ንምቅላል ትማል 20 ጥቅምቲ ኣብ ቤልጅየም ዘካየድዎ ርክብ ብዘይስምዕ ከም እተበተነ ተገሊጹ። እቲ ኣኼባ ነቲ ጸገም ንምቅላል ክውሰድ ብዛዕባ ዘለዎ ሓበራዊ ስጉምቲ ንምዝታይ ከም እተወደበ እንተኾነ ግና ኣባል ሃገራት ኣብ ዝቐረበ ነጥብታት ኣብ ንሓድሕደን ክረዳድኣ ከም ዘይከኣላ ተፈሊጡ። ቅድሚ ምጅማር ኩናት ዩክሬን ልዕሊ 400 ናይ ጸዓት ጠለባቱ ካብ ሩስያ ዝረከብ ዝነበረ ኤውሮጳዊ ሕብረት ኣብዚ እዋን እዚ ሰደድ ጋዝ ሩስያ ናብቲ ሕብረት ዳርጋ ቋሪጹ ከም ዘሎ ይግለጽ። ሃገራት ኤውሮጳ ኣብ ልዕሊ ሩስያ ድሕሪ ዘጽደቆ ተደጋጋሚ እገዳታት ሩስያ ከም መልሰ ግብሪ ናብተን ሃገራት ክትገብሮ ንጸንሐት መጠን ሰደድ ጋዝን ነዳድን እናግደለቶ ከም ዝመጸት ይፍለጥ። እቲ ስጉምቲ ብፍላይ ኣብተን ብቁጠባ ዝማዕበላ ጀርመን እትርከበን ሃገራት ኤውሮጳ ቀዲሙ ተኸሲቱ ዘይፈልጥ ቅልውላው ጸዓት ከም ዘስዓበ ጸብጻባት ይረድኡ። መንግስት ህንዲ ንኩባንያ መርበብ ሓበሬታ ጉግል ብጉድለት ምትእማንን ናይ ዕዳጋ ሕግታትን ልዕሊ 160 ሚልዮን ዶላር መቕጻዕቲ ወሲኑሉ። እቲ መርበብ ረብሓታቱ ንምርጋጽ ኣቐዲሙ ንዝተበጽሐ ስምምዓት ከም ዝጠሓሰን ዝገልጹ ተቆጻጸርቲ ኣካላት ህንዲ በትስምዕ ምስ ዘይምእዘዝ ተወሳኺ መቕጻዕቲ ከም ዝብየነሉ ኣጠንቂቖም ኣለዉ። ጉግል ነቲ ካብ መንግስቲ ህንዲ ዝቐረበሉ ክሲ ነጺግዎ ኣሎ። ኣሜሪካዊ ኩባንያ መርበብ ሓበሬታ ጉግል ብተመሳሳሊ ክሲ ክቕጻዕ ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝጠቕሱ ጸብጻባት ኤውሮጳዊ ሕብረት ኣብ ዝሓለፈ ቀረባ እዋን ልዕሊ 5 ቢልዮን ዶላር መቕጻዕቲ ከም ዝበየነሉ የረዱ። መርበባት ሓበሬታ ኪኖ ዝህብዎ ጥቕምታት ቀንዲ መሳርሒ ስለያውን ቁጠባውን ረብሓታት ሓያሎ ሃገራት ኮይኖም ምህላዎም እዩ ዝግለጽ። ن45 معلتات ኣብ ስልጣን ጸንሐት ቀዳመይቲ ሚኒስተር ብሪጣንያ ሊዝ ትራስ ካብ መዝነታ ክትእለ ከም ዝወሰነት ኣፍሊጣ። ቀዳመይቲ ሚኒስተር ሊዝ ትራስ ነዚ ስጉምቲ እዚ ክትወስድ ዝተገደደት ኣብ ብሪጣንያ ተፈጢሩ ብዘሎ ፖለቲካውን ቁጠባውን ቅልውላው ከምኡውን ኣብ መንጎ ኣባላት ባይቶ ዝተኸስተ ዓሚቕ ፍልልያትን ዘይምትእማንን ብዝፈጠረላ ጸቕጢ ምዃኑ እዩ ዝግለጽ ዘሎ። እንተኾነ ግን ዝትካኣ ክሳብ ዝምረጽ ቀዳመይቲ ሚኒስተር ሊዝ ትራስ ኣብ ስልጣና ክትጸንሕ ምዃና ተፈሊጡሎ። بمريحنة قداميت مينستر ሊዝ ትራስ ከምዚ ዓገቡ ዝገለጹ ክልተ ሚኒስተራት ብሪጣንያ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ስልጣኖም ከም ዝገደፉ ካልኦት ሰበ ስልጣንን ፖለቲከኛታትን እውን ተቃውሞም ከስምዑ ከም ጸንሑ ጸብጻባት ይረዱ። ቀዳሚት ሚኒስተር ሊዝ ትራስ ንሚኒስተር ፋይናንስ ዝነበረ ኪዋሲ ኳርቴንግ ካብ ስልጣን ድሕሪ ምብራራ እቲ ፖለቲካዊ ቅልውላው እናኸረረ ከም ዝመጸ ይግለጽ። ቀዳሚት ሚኒስተር ሊዝ ትራስ ኣብዚ ናይ ሓደ ወርሕን ክልተ ሰሙን ናይ ስልጣን ግዝያ ብፍላይ ኣብ ቁጠባዊ ፖሊሲታት ጌጋታት ከም ዝገበረት ብምሕባር ንምትዕራዮም ክትሰርሕ ምዃና ክትገልጽ ጸኒሓ። ይኹን እምበር ኣብ ብሪጣንያ ተፈጢሩ ዘሎ ቁጠባዊ ጸገም ምስቲ ተኸሲቱ ዘሎ ፖለቲካዊ ቅልውላው ተደሚሩ ከቢድ ብድሆ ክኾና ከም ዝኽእል እዩ ክእመት ጸኒሑ። ኣብዚ እዋን እዚ ኣብ ብሪጣንያ መጠን ቁጠባዊ ዝቕባበ ናብ ልዕሊ 10 ሚእታዊት ዓሪጉ ከም ዘሎ ዝተቐሱ ጸብጻባት እተርእዮ ኣብቲ ሃገር ኣብ ውሽጢ 40 ዓመታት እቲ ዝኸፍአ ምዃኑ የረዱ። ጸጥታ ዞባ ኤስያ ፓሲፊክ ብሰንኪ ግዳማዊ ምትእትታው በኣሉታ እናተጸልዉ ኣብ ዝመጸሉ ዘሎ እዋን ኣውስትራልያ ንኢንዶኔዥያ ኣድላይ ወተሃደራዊ ደገፍ ከም እትገብረላ ኣፍሊጣ። እቲ ደገፍ ምልኣኽ ዝተራቐቐ ኣጽዋር ከምኡውን ንሰራዊት ኢንዶኔዥያ ስልጠና ንምሃብ ከም ዘጠቓልል ቀዳማይ ሚኒስተር ኣውስትራልያ አንቶኒ ኣልባኒዝ ሓቢሩ። ዕላማት መደብ ወተሃደራዊ ዝምድና ክልቲአን ሃገራት ንምድንፋዕ ምዃኑ እኳ ይግለጽ እንተሎ በኣሉታ ተጸሊኑ ዘሎ ጸጥታ ዞባ ኤስያ ፓሲፊክ መሊሱ ከጋዶ ከም ዝኽእል ግን ወተሃደራውያን ተንተንቲ ይእምቱ። ቀዳማይ ሚኒስተር አንቶኒ ኣልባኒዝ ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ኣብ ኢንዶኔዥያ ብዝፈጸም ምብጻሕ ኣብ ዝፈጸመሉ ሃገሩ ምስ ኢንዶኔዥያ ኩሉ መድያዊ ዝምድና ንምዕባል ከም እትሰርሕ ብምሕባር ይዝከሩ። ምስ ኣውስትራልያ ዘይተቃደወት ቻይና ነዚ ሓድሽ ምዕባለታት ብዕቱብ ክትጥምቶ ከም ትኽእል እዩ ዝእመት ዘሎ። እቲ ውጥን ቻይና ጥራይ ዘይኮነ ብጉዳይ እጀታ ባሕሪ ደቡብ ቻይና ዝምጉታ ማሌዥያን ፊሊፒንስን ዝርከበን ሃገራት ዞባ እውን ዘቕስን ከም ዘይኮነ ይግለጽ። ኣብ ምዛም ዝሓለፈ ዓመት ናብ ጠፈር ዝተላከ ጄምስ ዌብ ዝተሰመየ ብደረጃ ዓለም ዝዓበየ ቴሌስኮፕ ንኣቃውማ ፀሓያዊ ስርዓት ዝምልከት ተወሳኺ ኣሳእል ከም ዝለኣኸ ማእከል ምርምር ጠፈር ኣሜሪካ ናሳ ሓቢሩ። እዚ ሓድሽ ኣሳእል ብፍላይ ብዛዕባ ከዋኽብቲ ንዝካየድ መጽናዕቲ ኣዝዩ ሓጋዚ ምዃኑ ናሳ ወሲኹ ኣፍሊጡሎ። እቲ ግዙፍ ቴሌስኮፕ ኪኖ ፀሓያዊ ስርዓት ናይ ዝርከባ ፕላኔታትን ካልእን ኣሳእል ንምልኣኽ ኣብ ወርሒ ታሕሳስ 2021 ናብ ጠፈር ከም እተሰደደ ይፍለጥ። እዚ ዋጋ 10 ቢልዮን ዶላር ዝኾነ ቴሌስኮፕ ኣቐዲሙን ጠፈራዊ መጽናዕቲ ዝሕግዝ ኣሳእል ከም ዝለኣኸ ዝዝከር እዩ።
تلسكوب جيمس ويب 1.5 مليون كيلومتر كاب مدري رحيق وابزل هو نطفتاتو السلاسل كم زلو يفلت زيناتات نمزام ارسته زينه كدق مالكم ابن الزوبا اسمات بقعتن تساتافنتن تمهارو كبن مبالي يسرحا ابزو باغاش باركا نصقومات تمهارون او تتمرتي بحاجز تعدي ابن الزوبا صورنا بوميا السلطنو من السياد تمرقوا هذا كفل هاجر بلونا إلنا السودان بزتول عقدت العلميتين 7 تقتيل هاجرات يربع حرات صعبينات حصرت ساعاتنا مكلال زكايد وركب بزي سمع تبتي منقست هندي نكوبانا مربع حبريتا جوجل علميتين 60 مليون دولار مقطعتي وسيم نلوم 41 حدا تقمتي فرق معلتن فرقان زترالو زيناو مسنارو بزازي ملو مسترف مدباتنا نحرقكم بروح معلتي